بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أولا أحمد الله وأشكر بأن الله جمعنا في هذه القاعة المباركة ووفقنا وإياكم بالاستماع من رسائل النور. أسأل الله أن يوفقنا بالعمل به. Cenab-ı Hakk'a hamd ediyorum ki elhamdülillah bizleri böyle bir mübarek mekanda, böyle bir sohbette birleştirdi. Ve Risale-i'lerden böyle nurani o derslerden de bir ders dinledik elhamdülillah. حقيقة بس عندي ملاحظة واحدة يعني قبل أن أقولها كما سألتني نقول يعني رسائل النور ما شاء الله فيه زيادة إيمانية وقوة إيمانية ونشعر يعني اطمئنان القلب. Ben istediğim şeyi daha önceden yani söylemeden önce bir mülahaza, yeni bir mülahazasını söylemek istiyor. Diyor ki Risale-i içinde hakikaten böyle tam kalbi ve nurani bir şey hissediyoruz. Böyle kalp rahatlığı hissediyoruz Risale-i olduğu okunduğu yerine. لأنه كما تفضل فضيلة الشيخ محمد جعفر لأن خلقنا الله عز وجل وأرسلنا إلى الدنيا لكي نعبد الله عز وجل وأفضل ما نذهب به إلى الدنيا هو الإيمان بالله. Muhammed hocamızın da dediği gibi Cenab-ı Hak bizleri dünyada iman için, ibadet için yarattı. Yani bunların da en önemlisi Cenab-ı Hakk'a imanımız. لأنه إذا ذهبنا بالإيمان بالله فيوم القيامة يفيدنا إيماننا ونعرف قدر إيماننا وقيمتنا لأن الإيمان هو أغلى وأثمن من كل شيء. لأن الله عز وجل يقول أعوذ بالله من الشيطان الرجيم والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء. يعني بأن الله عز وجل يقول كل من يأتي بالإيمان فإذا كان آباؤهم أو أزواجهم هم من المتقين فألحقنا ذريتهم المؤمنين بهم. يعني هو أيضا يجد درجات عالية بالإيمان لكن إذا لم يكن عنده إيمان لا يستطيع أن يدخل الجنة. أسأل الله أن يجعلني وإياكم من الذين يرثون الفردوس. Biraz zor olacak ama toparlamak. Şimdi yani hakikaten dünyaya gelişimizin en büyük maksadı Cenab-ı Hakk'a ibadetimiz ve iman. Yani imanla Cenab-ı Hakk'a dönmemiz, ahirete gitmemiz. Zaten eğer iman olmazsa yani cennete girmek mümkün değil. O zaman eğer biz iman sahibi olursak ve bizim evladımız, ailemiz de iman sahibi olursa Cenab-ı Hakk'ın ayet-i kerimedeki verdiği müjde gibi inşallah Cenab-ı Hak hepimizi böyle cennette ebediyen mes'ud edecek. Onun için en önemli şey hakikaten iman. وكما تفضل فضيلة الشيخ أحمد يعني بالنسبة للسؤال فإنما في الحقيقة يعني عندما جلسنا في الحفلة النهائية في إسطنبول أنا تذكرت وجاء في فكري بأن الله عز وجل يقول أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا. يعني إنما كان رسول الله صلى الله عليه وسلم يقرأ كتاب الله عز وجل فالجن سمعوا قرآن فعندما رجعوا إلى قومهم قالوا إنا سمعنا قرآنا عجبا. ونحن أيضا عندما جئنا إلى إسطنبول وسمعنا رسائل النور فقلت إنا سمعنا كلاما عجبا. ما شاء الله كلام لطيف. فالحمد لله ما شاء الله الشيخ السعيد النورسي يتكلم وما شاء الله يعني هو كلام فيه حكم وهو مستمد من القرآن العظيم فلهذا يعني نجد فيه حكم فهو من القلب إلى القلب يؤثر على الطول إلى القلب. Elhamdülillah bu İstanbul'daki en son toplantı esnasında böyle hocalarımız mülahazalarını anlatırken diyor aklıma geldi böyle bir anda Cin suresinden ayet-i kerime قُلْ أُوحِيَ إِلَيَّ أَنَّهُ اسْتَمَعَ نَفَرٌ مِنَ الْجِنِّ فَقَالُوا إِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا. Yani Peygamberimiz Aleyhisselatü Vesselam Kur'an-ı Kerim'i tilavet ederken bir cin tayfası geliyor, Peygamberimizin okuduğu Kur'an-ı Kerim'i dinliyor. Ve kavimlerine gittikleri zaman biz çok böyle acayip, hayret edecek bir şey dinledik diye hemen kavimlerine böyle tebliğ ediyorlar.
İşte biz de elhamdülillah Risale-i Nur'u okurken böyle çok acayip bulduk, çok böyle güzellik bulduk. Bunu da aynı cinlerin yaptığı gibi memleketimize döndüğümüz zaman etrafımızdaki insanlara dinletmemiz, duyurmamız lazım diye böyle ayet-i kerimeden bir istihraç yani. Maşallah çok tam yerinde yani elhamdülillah. فإن شاء الله نحن أيضا عندما رجعنا إلى الهند إن شاء الله نبلغ رسالة الشيخ سيد النورسي وفكرة رسالته وفكرة وإن شاء الله أسأل الله خيرا تدعو لنا إن شاء الله ندعو لكم. İnşallah biz de inşallah Hindistan'a döndüğümüz zaman böyle risalelerin içindeki hakikatleri, Kur'an'ı hakikatleri inşallah etrafımıza dinletileceğiz, yaymaya çalışacağız inşallah. Ahad İhva, يعني الحمد لله جزاكم الله خيرا ربما يعني أصبح المكان في حرارة يعني حرارة الإيمان وحرارة الأخوة وحرارة الجو يعني الحمد لله. لذلك نأخذ ما يقرأ سورة الإخلاص معوذتين فاتحة وألف لام وبعد كده هذا نظامنا ويكون معك إن شاء الله ختم القرآن لأن هنا أسبوعيا يختمون القرآن الكريم يبقى فقط هذه السور. تفضل. تفضل.